سلام اتزفرحنا يو كاب تግራይ በረራ ከቋረጥ ሰበር ዜና መንገዲ አየር ኢትዮጵያ አብዲ ስጋት በሙሉ ለመቆራጽ ከም ዝግደደ ሰበር ዜና የኢትዮጵያ አየር መንገድ ወደ ትግራይ ክልል በረራዎችን ለማቋረጥ እንደሚገደድ ከመውን ጉድ ዘብል አብ መቀለ ሆስፒታል ዝግበር ዘሎ በይዛኹም ንምልከተኩም አካላት በይዛኹም ዝታይ ገይሩ መቀለ ሆስፒታል ተጻውን ተቆልዑ ተሓመሙ ብጣዕሚ ኣብ ክሪቲካል ለው ቆልዑ ከመውን ብጣዕሚ አዘራራብ ዘሎ አውዝ ማሕበራዊ ሚድያ አብይ አሕመድ አኮዩ ዝብለና ካብ ትግራይ ውን መጽኢሎ بناي مادري نقلتيهم حواتين بدبوبو مالتي ناي جما باشاشات بحال كشات مالتي كمون ابال برغيد لحمر زخونه كيروس اسفا دمصاوي كيروس اسفا ون باسبورتو اب اديس ابابا تمنطيلو እና ተባለ كيروس اسفا باسبورت تمنطيلو خمزلو خطو غباو ابز حلفه مدينه نغيركم بالقصل ون كيروس اسفا ملسي هيبولا እዚ ዝፈይድ ዘሎ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ተሻቂልኩም እስቲ ብዛዕባ እዚኦም ካልኦቶም ክንሪና ሰናይ መከተታል አለናዶ አይስማዕሉይ አለናዶ كم دوم شجرك بوم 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 سلام سلام فتطبق شيء انترتم تخلتي كعب سلام نامدونا بدحان ها بدحان أكما كم ترتجر أهلا وسهلا كيف حالكم نيهاو إننا ناب شينا نجا محتني إننا ناب سوا مدونا جمرنا يلنا نحط قريبنا مدنا ما خدنا ما أزي فيديو زي أجد أسئلة زغنا أبوز حساب كويس أسئلة زلوا لايك مقواركم كي ترسعوا الشوف تطلتي لو من كم تلمود أو زلون أزرار بزلو زعواتات كنرينا كمون بتعمل تصحون زنا قعدوا فيديوهات دم تلالي يوم ملو لو تطلعوا ممكن سقينا لو بتغين هنا كنا خدان هو اللي بدماغ دانا كن قدرينا كعب سلام ناس صور لغة الشانل بدحان وتاهم تقارن إرتوان نحاتي بلا فالله نقصل الشوف تطلتي استي كم أتاو كوننا كم زفلت أول دحواتنا مكينة زلوا ودينا ندلي كبلات اللوا شلل نبل النيرنا مخنياتو إنت مكينة صريحنا خنا مصون خلينا بالقصة الخزون انتي جميرنا اللوا مسيلكم حوات دنقل ودينا ندلي بلا اللوا أوه دنقل ودي استنسمع انت عين تودي اخت مرعو تداني انا دا دنقل ودي سلام دي بناتي سلام دي حسين قال 10 تحوش عامت باخر فيمس كنت زلا حج وسي خاطر النساء والله ايوه اي قدستو هذا حراش لو ما عندك ليت سبل حتى يحزلك ما يزلهو زحات وشت مسمر كم زعيم حتى حتتنا دكانستس انت يبلاز حتى يميلو مننا كحسه ختملس لك اوكي ليتس جو انت عين تودي اخت مرعو تداني انا دا دنقل ودي ما لا تودي قديتها دنقل خون زود هقالني قالك دنقل كتون الله زبل حد اي قال هو تفكر مالت دكانستي دنقلنا بتاعم سلاز كابر ما تعودي كن كم دنقل خون الله تبل قال اقاطمنا يفلت انا كني بلي اسخ دنقل له تخكل حتى اسخنا بعد دنقل ديخي دنقل ود انت دليخي لازم دنقل تفكر دنقل ود تسرعه مالتي ايوه دنقل خلاص يا اخي شغله انا دا حفتم اوكي حفتم اقول اسباب حفتم زيت الدرادر ايش نوي حتى لو ترى كيت برا مالتي نوي هودي حتى بيروك قبري انا ريت ندانا نحن حالفوين يا انا نوحت لازم كيله ايش صار ساك كادس هلا دقه كبر زلوها قالوا زلو كم زعين صدت حالي خايم بس قرر شفت تطلتينا أول دحواتنا دليتاتنا وسخ يزخد زلو كم تعزبوا زلهم حجون دنقل ودينا ندلي ياتبر زلا زحفتنا زيا أنا دا دنقل ودي ስለዚህ አቱም ደናግል አወዳት አለኹም ዶ ለዘሐፍትና ተወከስዋ أنا دا دنقل ودي بالقطر زين سامع عقود اللي زيبنا ودخم هاونا وانت جمير الله قالكم هاونا عيني القدم ولا ودخم هاونا ودخم هاونا no way yes way زمان زحول ما يكستيل له ودخم هاونا ودخم هاونا
أتا أتمهزبل كان أنا هون ناقل هاي مثلا زي أنا ولكم خد كون اللون بي هاي مثلا ها ودخ معونا أو عالم تغير لي فلت ها أفعنا أو عدنا ودخ معونا مات بتقرنيا يوم مشى أتى بتقرأي ديو طفعنا تودعنا قذفنا شوف تفضلتي كم تعزبوا زلكم إذا سئل زي أو نعوز محرم اللي بتاع معزر عربيتي يا زلا ودكم هاونا تواهيلو نتوالا شير يكبر لا أنا كوا خمس مثلا إني حد ترجوهم سبات إيدي تجرب ما كون اللهم قالكم هاونا زنبرة أنا ودكم هاونا غير ما سلزي إيدي تكون اللو أي إننا نحلفه بقى تمزي أنا اللي يمكن تمرعي وقال عمو إياه تمرعي ماشي تعيزي وركدي أمر دسيل مالتي كين خساري لتحت نقول إني يوعد بأنا شلمات كوي تأيي ترقمت لهم نكو ترقمي فوت أجيرا نادلي شيء أبي ليا أنا جن أريا قال مزجر ما جنني بس عدنا نقول همزلة أنا جيرا معنيرة ولا خالص حلنا نخلينا وياه أبي على خالص الغد نخرج خالنا به ما شاء الله هو بايزوي I think خمد مثلا إزي بحد إزي ياو أبسعود عرب حنتي قالك تمرأة الله وينايا بيت سب إزي يوم زجور لنا حفتنا ون ياو أول بيت سب سلزة خونات كم تعزب وزر لهم شلي ما موالو ما شاء الله لك الله أنا بالقتل استي نابتي أزر الراب زلوا زعباون كوستكم أبي أحمد أكو يبل حدا حونا كاب عدقرات إذا فيديو زي أنا كتاتت أبي أحمد ناتخا أكو مخاني خا قليل خلي زل خمو استي مجمرة بهم يقوم تراخو تسقاحون تخميز مسألة نشتين تملكتون قلت اختقار اللي مهاتم قال زي عمزول خام مجمرة دقاقي ملقلت أخال اللخو مسنقر خاني وانا تشجير نير نعيا تايو حمزة النيديو مهاتم سمع نقاط اللو أبي أحمد أبي توليدو أم تحمل دون نطلع لخون لنجار أميدا يرأيو حزقن سخاء أبي أحمد أكو يقول حقت مسألة تملكات بزحون سقاحونا تمهم يستجمر لبل نجار قلت سجورة اللي بدم بي شيء أتود ملك عقن إيش تيمثلي 30% يمثلي لأبي أحمد بناي ما دري نقلتي محواتين بدبابو مالتي جن زوجني أخمت زخالة جن ما دري أفتنا يدرج جديد تقفي في عمتها قال أثر حمشة قال أثر شد الشعر من عليك مالتي كوي تقفي في خارج بوتا كاونا يجمع باشاشات بهال كشات مالتي كاونا زوجني تقفي مس مزت أفتنا يدرج جن بناي تصحي صراحي بناي إنجارة ثنكاتي جيرمي من أوزم جمع ناوت جراي مالتي أو ناوت جراي مالتي كاو كما قدام زخونة تي أما غلا بثمانية عنقلن كوت خلو الساوزي تريفا ناوت خورج أني قوا مالتي ناوت زوجني تريفا بتيسع عامة مرت كاو كيروس على ما كاو بي مالتي وليداتني أما غلا ديار حمشة مالتي كاو زردا مسانت كلنا قرك زي حق ذا مسانت نا عدقرات كيرا عدقرات كعني أو بدن بتقاوي لما بدن بيصبوا أنتن جرما كاوجن كاوزني محجات كافترتني أنتن يعالتن لمينا كندي مكر رئة أنتنا بلا كاو زوجني أبلهنا نعيك تعبين نخيلة حاتيون أو يمتولدوا عادي كذا نزوجني جن بيساجن بمتعدي فلتة أو أكسس هنا ورا ناي موبايلات أكسس يتفلتن تمرتون يتفلتن ناي كلنا قرأت يتفلت كان أو خيرا كسرح يا مريضة أما جرى شغل قلت شان عسرتن مالتي يهونا مسدية كم زي ناي تي في أين ورتنا أو تي في خوينا أختار خلا أنا أقسم يونيفرسال له أو تي في خطران كلا صغص إلى بخير كل زهر كله وتي مالتي كاو توهن كيدا الاختبار كلا خمسة حوي قليلا كاو بمنطقة قلتها هلا بدان ببان عدا أول لو كميسيات ولد تزتا ولدت بهال أبا حني أبي حمري بهال كاو دوم شدشة راح يرم ولد شدشة ولا ما كافتم شدشة
الشيف تقتلتي كم تعزب وزر لهم إذا حاونا زي أو زمحورة ميديا بدأ مع زرر بخوين له ياو سدرابيت ناي أبي أحمد كاب عد قرات ترخيبه مولونا توالى شيري جبر له بالقتلون حدا فرارو بوليتيكيا تاتون نمنت أخم أمسيهم بوم يبلو إذا فيديو زي أنا تعذب سمعي دك عبيتي دايو أبي محمد حدا ودا عد قرات أكو يزبل الناس اللي قال أبي محمد ماشي وا أنت وإذا خمنا تقرأ يا أخي تسقوا السبز زيرم مستقرأ يا جور ودا اليوم أنت معدي تاين جور ناسكي خمي يعني أتا قداي أرن جور ناتك إني أناكو تاي يقولوا أي محمد تقرأ خون مالت ديس ويش تاينيو خميني نقول أكو يقلم لا يولنيرو وا أو جمع بمن تاي دعويو من دعويو من يعويو خمي يعني هذا قدام قربك أي سكوت حفلنا دك عبيت خومنت غور الناسكي وا يا تاينان غورو الشوف تقتلتي زي فارا بوليتيكيا كم تعزبوا زلهم أبي أحمد ياو تقراوي كيتولنا فوري حملو بايزوي فارا خون بوليتيكيا تكون لها ما خمدي عينة تحساس واقع تتري أو يدما تفري بالقتل أبي أحمد كاب تقراي بيت سم هلاي زجر منا نجاري خون أنا بقول لي جربني مخناتو زم مرحتنا تواليدهم تزاميدهم يوم بالقتل ون ناي تقراي مرحتو ناي إرترا زرني وكبالتلو كجر منا يولي كم ون ناي إرترا زم قالوا لبهالو مرحتي وبديهم كو تجاريهم كبالتلو كجر منا يولي مغنياتو تواليدنا إنا تزاميدنا إنا بالقتل أزيه أكويو زبالنا كاب عدقراتون نابي أحمد خمزر خوون كمون بزعبا بيتسب همز تزرارون حبيرهم أواقي عملو ياو يقرميو شفت قلتي استي لابتي زغطن مدب دماغ كوس دوكم سيدما بزعبا برقيد الحمودي بزغط ساعتي أب برقيد الحمودي مكفال خمزة قات أمون نسمع لنا كابتم تقال استحادة كمون كافتم مرار حادة زغونا كيروس أسفا دمساو كيروس أسفا كلهم تفلتوهم حاونا كيروس أسفاون قدمي أوارح أبادي سابا 15 حبيرنا لكم نيرنا زي دمساو زحاوناون لومون حدش زوات حبريت الله كاب أدي سابا كيوت باسبورتو 5 منطقة سلطنة يزار انت اي اقاطيمو استنكداتر كيروس اسفا باسبورت تمنتيلو خمزلو خفوت يغباو ابز حلفه مدير نغيركم يره نغي زارب باسبورتو تمنتيلو انتي كسي ابيلوم لون بزي تيور لهم ناي كس ورقات ابز حلفه غيزه مدبات ابينالو مالت حزر بزبله شعبي اب ساحل تفدير الله نخزاربو افتعاصو ورقاتهم تمنتل باسبورتهم تحدق كاب تعدي نخي وص حق نخقبر يزغول زغبر زلو باي ذا واي اتحلالي فوي يدا يلزل نمبر اسغاغيرنا ينا زلنا تمدب ግን ኮደይ ምክንያቱ ኪሮስ ነቲ ዝኣምነሉ ዕላማ እንዳእሽ ምስገብር ኣይኮነን ምክንያቱ ሓደ ክፈልጦ ዝግባኣኩም ዝትሪዎ ዘለኹም ክሲ ንዑ ኣውሪዶም ዝነበረ እዮም ኣብዚ ናይ ትማሊ ዝነበረ ኣኼባ ኣብ ኣዲስ ኣበባ ስለምንታይ ኪሮስ ዘይነበረ ኢልኩም ሓቲትኩም ዶ እዚኣቶም ጥራይ እዮም ኣዲስ ኣበባ ዘለዉ ሓደ ብዛይታ ዳዊት ካልኦት ኣብ ደገ ዝቕመጡ እዮም هندبت جن هندبت كول تغيرلهم أدس أبا وريدو سلام تاكيروس عاوز نسي الشيف تطلتي بزعبا كيروس زبهال دلو كم تعزبو زدلهم باسبورتو تمنطيلون كي زارب تاجيدلو ناتبهاله يكمون خصتات وانت مسريتلو سلازي ابرغيد الحمدون مكفال خمسه قطمينا نعزب زلنا بالقتل اوز محورا ميديا بزعبا كيروس اسفا بزح ناتبهاله يو ازي ميديا زي كلكم تفولطوا يكم نقفا بريس زبهال دوصو حدش حبريتا ونيرو كيروس اسفا بلومي نغو كم استاثره حبيرو نيرو بالقصل كيروس أسفا حاوناون خمزة عسرة أبصبوا هنا تخمزلو بعلو ملسي بلو أتا ملسي نكداتن سلام تقالستي بزز غير زلونا يحصوت بروباغندا تشغلكم وزحات سبات تدولوا لهم يكم سلازي كل نجار السلام يزلو ولكم إليه أجيهم أجنا الشيف تطلتي كم تعزبوا زلهم حاونا كيروس أسفها أبصبوا هنا تخمزلو خمزة عسرة أيو ملس ذهب زلو بالقتل بزعبا زانا يسلت أنا باسبورت من طال أقوى ذهبوا ملسي يلن عندما حاونا كيروس أسفها أبصبوا هنا تخمزلو خمل سمعكم مويو بالقتل برجيد لحمودو فريسو يبل سلت أنا استي إذا في ذي أول نكتاتل عايز الرأيني قال سنة بهجدة كم تشوي فقط قم نقدر كجبر أي كلن بزز خير زلي أو أنت زي بيلنايو أصلاً نقاطر مرحتنا نقاطر زبل نوي حدا مرحتنا يكون سئلنا بعلنا دقيفنا ينبر زي ما رسول سبون يلا ثم أهلاش ما قلت بالو عدنكم لو سجلهم سواتي
ኣባላት መሪሕነት ናይ ግንባር ዝእመን ይኮን ኣብ ሰዓት እዚ ቃልስና ክዕውት ዝኽእል መንገዲ ኣይሓዙ ከይወዓልና ከይሓደርና እዞም ሰባት እዚኣቶም ካብ ሓላፍነቶም ክነውርዶምን ክንቆፃፀሮምን ይግባእ ጽባሕ ከይንተዓስ ብፍላይ ብርጌና ሐመዱ ሕብራት መንግስታት ኣሜሪካ ገንዘብ ህዝቢ ኣኪብኩም ንግንባር ዝሃብኩም ተሓተቱ ክትኮኑ ከም ትኽእሉ ክሕብረኩም ፈቱ ብገንዘብ ህዝቢ መንእስያት ኣብ ኣዲስ ኣበባ ይእሰሩን ይሳዩን ከም ዘለው ኩሉ ሰብ ክፈልጥ ይደሊ እዚ እውን ብሕጋዊ መንገዲ ክንከዶ ምዃና ቃልኣትወኩም ኣርባዕተ ማርሓ ብርጌና ሐመዱ ብዳዊት ዝበሃል ኣባል ግንባር ብርጌና ሐመዱ ከም ተኣስሩ ኣብ ናይ ትማል ፕሮግራም ይሓቢረኩም ፊደለን ንሕድ ደልዩ ኣብዚ ፊደለን ከም ዳታ ዝመስል ማለት ሕጁን ዝመጠን ዘሎ ሓበሬታ ገለ ካብ ኣባላት መንግስት ግንባር ምስ በዓል ተወልደ ዕንበብ ኣባል ፀጥታ ናይ ህወሓት ዝነበረ ማለት እዩ ምትእሳር ዘለዎም ከም ዘለው ሓበሬታ መፀን ክህወት ግን አይደል ግን ኣብ ቀጻለ ተጸበይኒ ካልኡን ዝሰምዓሉ ገለ መሪሕነት ግንባር እውን ምስ ሓለፍቲ ናይ ህወሓት ብውሽጢ ርክብ ከም ዘለዎም ይሰማዕ ኣለኹ ማለት እዩ ንሓቅነቱ ዝምልከት ግን ንፀጥታና ኢትዮጵያ ክሓትት ክፍትን መን የተወልደ ዕንበብ ናባኹም ገርፎ ክሓትሉ ክትፈጥዎ ማለት እዩ ህይወት ዝወሰደ ቃልስና ብሰብ ገበን ብሓዋላ ዝሰርሑ ሰባት ክምራሕ ኣይነፍቅድን ኢና ይዛረቡ ናይ ሃገር ውክልና ዘለዎም ድማ ቤት ምክሪ እምበር እዚኦም ኣይኮን ወላ ሓደ እዚኣቶም ባዕሎም ተመራሪፆም ኮፍ ኮፍ ዝበሉ እዮም ኣብቲ ኩርሲ ወላ ሓደ ስልጣን ዝሃቦም የለ ስልጣን ዘይሃቦ ህዝቢ ከዓ ክመርሓና ይንደልና ተቃለስና ኣሚና ሳም ፖይንት ደጊፍናዮም ያ ዘረክቡና ተቃልሲን ህዝቢ ዘረክቡ መሲሉና እሺ ፍቶት ክትልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም እዩ ሰልጠነ በጣም ስምዒታዊ ኮይኑ እዚ ኣብ ኣዲስ ኣበባ ዝግበር ዘሎ ከይዲ ትክክል ከም ዘይኮነ እዩ ዛረብ ዘሎ ከምኡ እንቶም ሓደ ሓደ ኣባል ብርጌድ ለሓመዱ ተመራርሓ ምስ ናይ ሕወሓት ርክብ ከም ዘለዎም እዩ ዝሕብር ዘሎ ብልቅፅል እዚ ምክፍፋል ባይዘወይ ኣብ ኩሉ እዩ ዘጋጥም ዘሎ እሺ ፍቶት ክትልቲ እስቲ ናብ ናይ ትግራይ ጉዳይ እንኸድ ኣብ ትግራይ መቐለ እንታይ እዩ ዝግበር ዘሎ ከም ድፍለጥ ያው ቅርሺ ካሽ የለን ለሆነ ነገር ክትገዝእ ተደሊኻ ኣብ ትግራይ ትራንስፈር ኢኻ ትገብር ኣብ መቐለ ሆስፒታል ዝግበር ዘሎ ጉድ ግን ትራንስፈር ኣይንቀበልን ካሽና እንደሊ ይብል እስቲ እዛ ኣዴና እዚኣ እንታይ ከም ትብል ንስማዕ በይዛኹም ንምልከተኩም ኣካላት በይዛኹም ዝህዝ እንታይ ገይሩ እስቲ ኩልኩም ሸርናውልኩም ተቀባበልዎ እሞ ኣብ መቐለ ሆስፒታል ታሪክ ይስራሕ ኣሎ መቐለ ሆስፒታል ህፃውንቲ ቆልዑ ተሓመሙ ብጣዕሚ ኣብ ክሪቲካል ዘለዎ ቆልዑ መድሓኒት ክትገዝእ ናፍቲ ፋርማሲ ተኸይድኻስ ኣብ ፋርማሲ ምስትሕዝ ለለና ይፀባ ምናልባት መድሓኒት የለን ክበሃል ይኽእል እዩ ካብ ደገ እውን ክትገዝእ ትኽእል ኢኻ ኮይኑ ግን መድሓኒት ንሃለወስ ንኽትገዝእስ ብቅርሺ እንድሕር የምፅኢኹም ቅርሺ እንድሕር ከፊልኩም ትራንስፈር ይንቕበሊ ወላ ሙት እምበር ኣይንህብን ዋይ ዋይ ካበይ ከም ንፅት ሰብ ትራንስፈር ኮይና ንሰርሕ ለና ወይታት ትራንስፈር እውን ከይትዕፆስ ብጣዕሚ ኣብ ካሊእ ምስ ቋንቋን እዩ ንየትሰብ መቐለ ሆስፒታል ብቅርሺ እምበር ኣውለሎ መድሓኒት ኣይንህብ እዩ ልሎ ኣብ ምንታይ ሰዓት ኣብ ምንታይ ኩነታት ኮይንካ ሓዚ ቅርሺ ትጥይቕ ባንክታት ቅርሺ ልበካ የለይ ታ ትራንስፈር ያለላ ታ ትራንስፈር ተጠቂምካስ ቅርሺ ዓዲካ ህይወት ክትድሕን እናተገበአስ መድሓኒት ንሃለወስ ቅርሺ እንድሕር ለይሂብካ ትራንስፈር ይንቐበሊስ ኧረ በይዛኻትኩም እንታይ ስለልተደለየ ንምንታይ እዩ በይዛኹም ንምልከተኩም ኣካላት በይዛኹም ዝህዝ እንታይ ገይሩ ዋ ካበይ ክመፅእ በይዛኻት መን ይምልከቶ መቐለ ሆስፒታል ቆልዑ ሲ ዋ ሞለልስ ህፃውንቲ ቆልዑ ጨቅላ ህፃናት ትሕቲ ሓደ ዓመት ብጣዕሚ ሓሚሞምስ መድሓኒት ንሃለወስ ቅርሺ እንድሕር ለይከፊል ሸጠቢልከስ ኣይንህቢ ትራንስፈር ልበሃል ዓይነት ኣናግድ ይብሉ በይዛኻትኩም ዋ ታይና ንገበረቱም ሰብ እሺ ፍቶትልቲ ከም ትዕዘብዎ ዘለኹም ኣብ መቐለ ሆስፒታል ዘጋጥም ዘሎ እዩ ብጥረ ቅርሺ ጥራሕና ንቐበል እዮም ዝብሉ ዘለው ትራንስፈር ኣይንቐበልን እዮም ዝብሉ ዘለው ኣዝዩ ዝሕዝን እዩ እዚ ህዝቢ ትግራይ ብኩሉ እዩ ዝፅፋዕ ዘሎ ብኩሉ እዩ ዝውቃዕ ዘሎ ጨኒቑ ብፍላይ ናብ ሕክምና ከይድካሲ ማለት ከዚ ኣነ ብግለይ ብካሽ ተትልየኒ ፅቡቕ ግን ኣማራፂ የብለይ ስለዚ ትራንስፈር ገብር ነኒ ኩሉ ህዝቢ እውን ብትራንስፈር እዩ ዝግልገል ዘሎ زيتي كتجز تاكسي كتمان سفرات كتور تلقى ترانسفير خاتجبر لذا ساتهم كواس تقبل الناس مقالة هوسبيتالس نمنتاي بترانسفير زي قبل زلوا أتمغنيات انتاي بالقتل إذا قاتي بالنازلو نحوار حدا جان تخينو نحوار حدا جاي يمسد ساتهم ون أقول نزفهم كتخوني زقباكم بالقتل إذا ترانسفير كي تعصى حزبون سوقي يزلوا برا كي يعصى حزبي سوقي يزلوا بالقتل حدا زوت حدش حواريته ولا كلاتنا نفرح زلنا نجر إذ نجر زي برا كي قارتنا بتجري حدا زوت حواريته له نسمع صبر زينا أبز خلص ساعات زي لتسمع زينا لعلي مليون تخطتي زلوا زحبش نيوز
ካብ ቀረባ ምንጭታት ረኸበሉ ኣብ ዘውፅኦ ሓበሬታ መንገዲ ኣየር ኢትዮጵያ ብምኽንያት ናይ ሲቪል አቪዬሽን ድሕነት ትግራይ ከቢድ ስጋት ብምድቆ ከም ክልል ትግራይ ካብ መቐለ ክሳብ ኣላማጣ ዘሎ ከባቢ ብናይ ሱዳንን ኤርትራን ዕጡቃት ታርጋ ዘለዎን ተሽከርከርቲ ኣብቲ ከባቢ ብምንቅስቃሶም ንናይ ተሳፈርቲ ሰራሕተኛታትን ከምኡ ድማ ንብረት ንምሕላው ክብል ሙሉእ ንምሉእ ንምቁራፅ ከም ዝግደድ ዝሓበሻ ካብቲ ትካል እሙን ሓበሬታ ከም ዘቕረበ ኣብ ዝሕዚ ሰዓት ሓበሬታታት ኣብ ምውፃእ ይርከብ። ሽፍትልቲ ዝሓበሻ ዘውፅኦ ሓበሬታ ከም ትዕዘብዎ ዘለኹም ናይ ኢትዮጵያ ኣየር መንገድ ናብ ትግራይ ዝገብሮ ዝነበረ በረራ ከቋርፆ ከም ዝኽእል እዩ ዝሕበር ዘሎ እቲ ምክንያት ድማ ብስንኪ እቲ ኣብ ትግራይ ዘሎ ዘይተረጋግዐ ናይ ፖለቲካ ከምኡ እውን ዝተፈላለየ ታርጋ መኪና ናይ ኤርትራን ናይ ሱዳን ከም ዝተረኣየ እዩ ዝሕብር እስቲ ሙሉ እንስማያ ሰበር ዜና የኢትዮጵያ አየር መንገድ በከባድ አጣብቂኝ ውስጥ እንደሚገኝ ተሰማ። ወደ ትግራይ ክልል በረራዎችን ለማቋረጥ እንደሚገደድ የዛሀበሻ ምንጮች ገልጸዋል። ዝርዝሩን እስከ መጨረሻው ተከታተሉት። የትግራይ ክልል ዳግም ወደ ለየለት ወታደራዊና ጂኦፖለቲካዊ ውጥረት ማምራቱን ተከትሎም የኢትዮጵያ ሲቪል አቪዬሽን እና የሀገሪቱ ኩራት የሆነው የኢትዮጵያ አየር መንገድ እጅግ ፈታኝ በሆነም የደህንነት አጣብቂኝ ውስጥ ወድቀዋል። ከቅርብ ቀናት ወዲህ የሱዳንና የኤርትራ ታርጋ የለጠፉ ወታደራዊ ተሽከርካሪዎች ከባድ የጦር መሳሪያዎችና የተለያዩ ታጣቂ ኃይሎች ከህወሓት ጋር በማበር እስከ መቀሌና አላማጣ ድረስ መሰማራታቸውን የደረሱን የመረጃ ምንጮች ያመለክታሉ። ይህ ያልጠበቀ የውጭ ኃይሎች ተሳትፎም የተቀላቀለበት ወታደራዊ እንቅስቃሴ የአየር ክልል ደህንነትን ማለትም ኤርስፔስ ሴኩሪቲ ከፍተኛ አደጋ ላይ የጣለ ሲሆን አየር መንገዱ ወደ ክልሉ የሚያደርጋቸው መደበኛ የሲቪል በረራዎች ሙሉ በሙሉ ለማቋረጥ ሊገደድ እንደሚችል የዘርፉ ባለሙያዎች ለዛሀበሻ ገልጸዋል። ይህ ሁኔታ በአቪዬሽን ሕግና የደህንነት መነጽር ሲታይ እጅግ አሳሳቢ ነው። በዓለም አቀፉ የሲቪል አቪዬሽን ድርጅት ማለትም ICAO መተዳደሪያ ደንብና በሺካጎ ኮንቬንሽን አንቀጽ 9 መሰረት ማንኛውም ሉዓላዊ ሀገር በጦርነት ወይም በከፍተኛ የውስጥ ደህንነት መደፍረስ ምክንያት የአየር ክልሉን በከፊልም ሆነ በሙሉ የመዝጋት ሙሉ መብት አለው። ለኢትዮጵያ አየር መንገድ ደግሞ ከምንም በላይ ቅድሚያ የሚሰጠው የተሳፋሪዎች የበረራ ሰራተኞችና የአውሮፕላኖች ደህንነት ነው። በዘመናዊ የጸረ አውሮፕላን ሚሳኤሎችና የከባድ የጦር መሳሪያዎች የታጠቁ ኃይሎች መሬት ላይ መኖራቸው በማረፍና በመነሳት ሂደት ማለትም በዝቅተኛ ከፍታ ላይ ለሚበሩ የሲቪል አውሮፕላኖች ቀጥተኛ ስጋት ነው። በመሆኑም የኢትዮጵያ ሲቪል አቪዬሽን ባለስልጣን የአየር ክልሉን ከፍተኛ አደጋ ያለበት ዞን ማለትም ሃይ ሪስክ ኮንፍሊክት ዞን ብሎ የመፈረጅና በረራዎችን የማገድ ዓለም አቀፋዊ የሕግ ግዴታ ሊወድቅበት ይችላል ሲሉም የአየር መንገዱ ምንጮች ነግረውናል። ችግሩ ከቀላል የሀገር ውስጥ ግጭት አልፎ ቀጠናዊ የጂኦፖለቲካዊ ቅርጽ መያዝ ዕድሉን ጉዳዩን ይበልጥ ውስብስብ ያደርገዋል። የኤርትራና የሱዳን ኃይሎች ከህወሓት ጋር በመሆን ከፌዴራል መንግስቱ ጋር ለመፋለም በክልሉ መገኘታቸው የአፍሪካ ቀንድን የጸጥታ እኩልዮሽ ክፉኛ የሚያናጋ ነው። ወታደራዊ አውሮፕላኖች፣ ድሮኖችና የክትትል ራዳሮች በሚበዙበት እንዲሁም ማንነታቸው በውል በማይታወቁ ታጣቂዎች በተሞላ ቀጠና ውስጥ የሲቪል በረራዎችን ማካሄድ በአቪዬሽን ቋንቋም በእሳት ላይ የመራመድ ያህል የሚቆጠር አደገኛ እርምጃ ነው። የዓለም አቀፉ ማህበረሰብም ይህንን የውስጥ ጣልቃ ገብነት የቀጠናውን ሰላም የሚያደፈርስ አደገኛ አዝማሚያ አድርጎ ይመለከተዋል። ሽፍተልቲ ዝዞጥ ዘሎ ሓበሬታ ከም ትዕዘብዎ ዘለኹም ናይ ኢትዮጵያ አየር መንገድ ናብ ትግራይ ዝገብሮ ዝነበረ በረራ ከቋርጾ ከም ዝኽእል እዩ ዝሕብር ዘሎ። እቶም ዝተፈላለዩ ምክንያታት እውን ኣቕሪቡሎ ያው እቲ ድሕንነት ቀዳማይ ንህዝቢ እውን ጽቡቕ ኣይኮነን ይብል ዝተፈላለዩ ታርጋ ዝለጠፈ ናይ ኤርትራን ናይ ሱዳንን ናይ መኪና ታርጋ ዝለጠፋ ስለ ዘለው ነቲ ናይ ኢትዮጵያ አየር መንገድ ኣብ ሓደጋ ከውድቕ ስለ ዝኽእል ሙሉእ ናብ ትግራይ ዝገብሮ ዝነበረ በረራ ከቋርጾ ከም ዝኽእል እዩ ዝሕብር ዘሎ። እዚ ክኸውን ኩላትና ኣይንደልን። ብፍላይ ድማ ኣብ ትግራይ ዘሎ ዘይተረጋግዐ ናይ ፖለቲካ ጸገማት ከዚ እውን እዚ ናይ ኢትዮጵያ አየር መንገድ በረራ ተተቋሪጹ እቲ ህዝቢ እዩ ዝጉዳእ እምበር እቶም መራሕቲ ናይ ጉዳይ እቶም ፖለቲከኛታት ኣይጉዳይ። ምክንያቱ እሳቶም ኣብ ጥዕሞም ዓዲ ኮይኖም እዮም ቦለዶ ቁረጸሎ ጉመዶዶ ዝብሉ ዘለዉ። ስለዚ እዚ ነገር እዚ ንክረጋጋዕ ንከይቋረጽ እውን ኩላትና ክንደፍአሉ እዩ ዝግባአና። ሽፍቲ ክልቲ ና ሎማዓንቲ መደብና እዚ ዝመስል ነይሩ። ኣብ ዝቐጽል ቪድዮ ሽካዕ ንጋናይ ሞችኹም መብልኹም ሰላም ኩንለይ ሲያ